امیر بھی ہمدا بیتے نا، مرچی زندگی ہر شعبہ مردم ہمدا بیتے۔ عجب۔ انچو کہ سعید ءَ گوشت، شما امیر تریں سرزمین ءِ غریب تریں مخلوق ءِ۔ بلوچستان ءِ زمین شریں، بلے بلوچ کستیں شر نہیں۔ بلوچستان ءِ زمین ءِ ترا ضرورت ایں، بلوچستان ءِ وسائل ءِ سرا ضرورت ایں، بلے بلوچ ءِ سرا یہ خرچ کنگ نہ۔ اے ہزاریں سال ءَ چہ بلوچ ءِ سرزمین ایں۔ مرچی تو دگہ دندائی شروع کتا، جنوبی بلوچستان، شمالی بلوچستان، بلوچستان تئی پتے نہیں، بلوچستان بلوچانی وطن ایں۔ جی بلوچستان۔ بلوچ بلوچستان ءِ تقسیم ءَ نہیں دی۔ نوشیروان عادل ءَ چہ بگر ہزاروں سال بلوچ ءِ تبتگیں سرزمین ءِ کوہانی توکا نشتہ، آئی ءَ تو تقسیم کت نہ کنے۔ اے مسئلہ گوادر نہ، تیوگیں بلوچستان ءِ گے۔ 20 لکھ، 25 لکھ مردم ہمیں تیل ءِ کاروبار کنگا۔ تو اے درستاں بے روزگار کنے؟ تو داتا ایشاں چے؟ تئی کارخانہ کجام؟ تئی فیکٹری کجام؟ تو ترقی آرت، تئی ترقی ہمشیا گوشاں کہ ترقی نام ءَ روزگار ءَ بکن۔ دنیا ءَ کہ ترقی اتکا مردماں روزگار رستا۔ اچھا، ٹرالرنگ غیر قانونی نہیں، ان لیگل کارے نہیں، ٹرالرنگ کہ سجے دریا ءِ تو سمندری حیات ءَ برباد کنگے، بے روزگار کنگے، پرچا اودا تئی وتی ریٹائرڈ مردمانی ٹرالراں ہمایا پتو کنگش۔ ماہیگیری بھی تو برتا، او ماہیگیر ٹوکن سرا کتگا، اے تئی پت ءِ غلام نہ، ہزاروں سال اے زر اشانی برات ایں۔ مرچی مردم ادا نشتگاں روزگار واسطہ۔ کس زگریں روچا کس سیرکے یا پیماز سوک نے کہ اتکا ادا نشتا۔ اے لاپ سوکے، لاپ۔ شدے، شدے ادا آرتہ نادیتگاں۔ او وتی چکاں پہ لاپ کمائیناں۔ او کجا تنیشا کمائیں؟ اے مجبوریا۔ انچو کہ سعیدا گو چنت مئے نوجوان شمے تیرانی آماچ بیتگاں۔ ہمیں کاروبار ءَ روزگار ءِ وجہ ءَ روزگار کتگے۔ روزگار ءِ سرا پابندی۔ ہر چیز تو مئے برتا۔ منشیات ان لیگل نہیں، ٹن ءِ ٹن کہتے ہیں۔ بلوچ ءِ تباہی ءَ پہ اے کہ روزگاری تیلے، اے ان لیگل ایں۔ تو مارا کو چی اشکا؟ آودا پیش داشتگے سوشل میڈیا یا۔ کیا خوبصورت اسٹیڈیم ہے گوادر کرکٹ۔ کیا خوبصورت۔ اڑے خوبصورت تئی واسطہ نہیں تو مارا اودا جنازہ نماز بھی وانگا دے رہا۔ اسٹیڈیم اڈ کتا، وتی پتے مالے کتا، تالا جتا۔ لوکل مردم لیب مکنا۔ انی بابا بیزنجو اسٹیڈیم بھی گراسی کنگا، منی کلا ایشیا بھی پتا کوبلے جنا۔ نوجواناں پہ لیب جاگہ منے، روزگار منے، درست منے۔ پکنک پوائنٹ دو برتگاں۔ اے کوہ سرا کس شت نہ کن، وتی پتاں پہ یک پارکے اڈی کتا ہمارا وا۔ ادا لوکل مردم اجازت دی۔ ما گوشاں، اے ڈول مکن۔ اے ڈول مکن کہ مرچی شیپے و کور شکلیں اے جلوس۔ چو مکن کہ دریائے بہ بیتیں۔ چو بکن، چو مبی کہ آئندہ اے طوفانی شکل اختیار بکن۔ انچو کہ عطا شاد گوشی، سیلاب کو نہ روکیے، رستہ بنائیے، کس نے کہا تھا کہ گر لبِ دریا بنائیے۔ چو مبی دریائے بی ترا بیا۔ او ما اشیا ادا نداریں۔ صرف گوادر مسئلہ نہیں، تیوگیں بلوچستان مسئلہ ہے اور انشاءاللہ تیوگیں بلوچستان شما کٹانی آپ پاد کہتے۔ جیے بلوچستان۔ گوادر چہ بگر تا پنجگور، تیوگیں بلوچستان پاد کے مئے حق ایں۔ ما وتی لاپ واسطہ جنگیں۔ ما دگہ تپنگ مارا گون نہیں، تیر مارا گون نہیں۔ ما اتکگیں وجہ مارا روزگار بل۔ اگاں تو روزگار ءَ بند کنے، گڑا ادا ہچ نہ مانی۔ پرچا جنگ تنگ آمد، پہ جنگ آمد۔ رندا گلگ مکن کہ واجہ اے دگہ نیمے شتگاں، دگہ نیما ما و نریں، ما تو زوراک، ما نزور، بلے برزا واجہ خدائے بھی ہستیں، او دگہ مقرر بھی ہستاں۔